السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہوسی نا، جیویں کہ تہاکوں پتہ ہے موسم درخت رہاوݨ دا، جیڑھے سفیدے نا، فری سفیدے اساں کیویں رہا سڳدوں؟ جلال خان ساݙے کول موجود ہن، انہاں کول پچھدوں۔ جلال خان، جیڑھے سفیدے ہن فری، اساں کیویں رہا سڳدوں؟ او ایویں رہا سڳدوں، اتھاں گھٹ ہن، ولا پٹ کے ٻئی پاسوں لیسو، کجھ اتھاں ہوسن، کجھ ٻئی پاسوں۔ اچھا، جیویں کہ مقصد ہے، ٻیٹھے ہو اتھاں، جی، جی۔ اے ݙیکھو۔ ہݨ مقصد ہے، اے جیویں اے گھاٹے ٻوٹے تھئے پن۔ جی، جی، گھاٹے ٻوٹے پٹ کے ٻئی پاسوں لیسو۔ پنج 10 ٻوٹے کٹھے تھئے پن سارے۔ جی، جی۔ اچھا۔ ہاں۔ اے ٻئی پاسوں لیسو، اتھاں ہی تھی ویسن، او وی تھی ویسن۔ اور اے وی ویلے تھی ویسن ول۔ یعنی کہ اگر ٻئی جا تے رہوں انہیں کوں پٹ کے۔ جی، جی، تھی ویسن۔ اتھاں وی فائدہ ہے، اے ویلے تھی ویسن۔ او نہیں تھیندے، اے نہ تھیندن۔ اچھا، او تھی ویندن، اے نہ تھیندن، اے وی تھی ویندن۔ بالکل، ہݨ مقصد ہے اتھاں پٹ کے ٻئی جیویں ہوندے، ہاں۔ اچھا، اساں ٻئی جا تے لا سڳدے ہیں۔ بالکل، بالکل۔ اور اتھاں وی فائدہ تھی سڳدے۔ بے شک۔ اتھاں وی، اے وی ویلے تھی سڳدے، انہاں کوں فائدہ تھی سڳدے۔ اگر نویں ٻوٹے اتھاں رہوں تاں اتھاں ہی تھی سڳدے۔ بالکل۔ یعنی کہ فائدہ ݙوہیں پاسوں پیا۔ شکریہ، thank you.